لكم إش حيله حسني زعيم حسن كألون ذيداف كيك زعيم ويومر لنكم اتنكمات عام فلسطيناوي ويقوم على سامي حناوي ويومرها عام هوب حفخنو ات حسني زعيم شيداف كيك زعيم ويلخ حناوي ويخبي أيباب ويقوم شيشكلي ويعل علاب ويقوم شيشكلي بخول هبوقديم مفقدي حتيفوت ومفقدي قدوديم ويعس قم هو تطوف بعينو كأربع شنيم وينس مرتزنو ويومرها عام هوب حفخنو ات حسني الزعيم شي دفكيك زعيم وات سامي حناوي دورش لهم هعام وات أدب شي شكلي قمهوش ترارد لي ويقوم بسوريا شلتون ديمقراطلي عم صبري عسلي وشكري الكواتلي ويلخ عام حراب كموسي לראות מה רפורמה הנ"ל יעשה ויאמר העם הופ הפכנו את חוסני זעים שידיו כגזעים ואת סמי חינאוי דורש לום העם ואת אדיב שישק לי גם הוא שטררת לי ואת סברי אל עשה לי שרפורמה לא עשה לי ואת שוקרי אל קוואט לי שהיה קצת דמוקרט לי ضيع لحرهم أخرم الحراني ضيع ستوف أخاكول كمو حراني ضيع بو صالح البيثار وبلي كنسيم بيترت أخرم أبلو إد القدسي ويومرها عام هوب حفخنو ات حسني زعيم شيدافكي زعيم بقت سامي بقت أدي بقت صبري بقت شكري بقت أخرم الحراني شعبادكم وحراني بقت صالح البيطار شنفالكن فول بيطار بقت نازم القدسي بجلال كل هكونسي ויקום איש חיל לחפז אמין וייד את שמאלו וייך בימין וצבא גיבורה ולטסי ועזם הוליכו עימם ברתמה ובנזם ולאל חפז יש ידיד בשם האיש סלח ג'דיד אותו סלח ידו שלח וגם אל חפז אז הלך ולג'דיד ידיד נעים ושמו פשוט מאוד זעין וכשג'דיד לקס עלה, נכנס זעין לממשלה, ויאמר העם. הופ, הפכנו! את חוסני זעים שידיו כגזעים, ואת סמי אל חינאוי דורש לום העם, ואת אדי ואת סברי ואת שוקרי אל קוואטלי, ואת אחרם אל חורני שעבד כמו חורני, ואת סלח אל ביטר, ואת נזם אל קודסי, ואת עיזת אל נוס, ואת מאמון אל קוסברי, את חפז אמין שסילק את הימין, את עטסי ואת עזם שאמרו להם מושלזם, ואת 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 כל אחד בבוא העת, הופ, הפכנו חי אומר.